الله فرمايو، اي ايمان وارؤ! ڪامل مؤمنؤ! ايمان جي صفت سان موصوفؤ! خدا جي حبيب کي مڃڻ وارؤ! الله کي هڪ ڪري مڃڻ وارؤ! مٺي مصطفيٰ جي نبوت تي ايمان آڻڻ وارؤ! اوهان کي اوهان جا مال، اوهان جا پيسا، اوهان جون ملڪيتون، اوهان جا بينڪ بيلنس، اوهان جي دنيا وارا سسٽم، اوهان جو اولاد، پٽ، نياڻيون، مٽ، مائٽ الله جي ذڪر کان غافل نه بنائين. سمجهو ٿا سائين؟ ڇاڪاڻ الله جي ذڪر کان توهان کي غافل نه بنائين، پر مالن جي محبت ۾ ايترا محو نه ٿي وڃو جو توهان کي الله ياد نه رهي. پيسي جي محبت ۾ ايترا گهيرجي نه وڃو جو توهان کي خدا جي ذڪر جي ياد نه اچي. اولاد جي محبت ۾ ايترا محو ٿي وڃو جو توهان کي نماز ياد نه هجي. روزو ياد نه هجي، زڪوات ياد نه هجي، حج ياد نه هجي، دنيا جي ڪا شيء هر الله جي ذڪر کان جيڪا غافل ٿي بنائي، ان ۾ توهان محو نه ٿيو. ڀلا منهنجا مولا جيڪي اولاد جي محبت ۾، مال جي محبت ۾، پئسي جي محبت ۾ محو ٿي ٿا وڃن، اهي ڀلا انهن جو ڪهڙو حال آ؟ رب فرمائي ٿو، ومن يفعل ذلک فاولئک هم الخاسرون. جيڪو ائين ڪندو آهي ائين آ يا ڪونهي ڪو ڀاء؟ پئسا جيڪڏهن هوندا ته نماز ياد ڪانهي. چيسين نماز پڙهه، چيسين اهو ملن جو ڪم آ. اهو ملن جو ڪم آ، مان نماز ڪونه پڙهندس. ڇا تون مسلمان ناهين؟ ڇا تو ڪلمو نه پڙهيو آ؟ پوء مرڻ جي ٽيم تي تنهنجي مٿان جنازي جي نماز ڇو ٿي پڙهي وڃي؟ الحمد لله تعالي الله سائين اسان عالمن کي حافظن کي نوازيو آ اسان جي مٿان عنايت ڪئي آ جو اسان کي رب پنهنجي ذڪر ۾ مصروف رکيو آ دعا ڪيو مرڻ جي ٽيم تائين به اسين مرون ته به زبان تي ڇا هجي لا اله الا الله لا اله. دل چيو ته چئو زور سان لا اله. اله الا الله محمد رسول الله. رب اڳتي ڇا ٿو فرمائي؟ فرمائي ٿو وانفقوا مما رزقناڪم من قبل ان ياتي احدڪم الموت. جيڪو مون رب رزق ڏنو ٿمانو. ان مان خرچ ڪري وٺو. موت جي اچڻ کان پهريان جڏهن موت ايندو پوء ڇا چوندو؟ تو تي به اچڻو آ، مون تي به اچڻو آ. توهان ائين نه سمجهو ته 30 سال، 40 سال، 50 سال ان کان پوء توهان کي به مرڻو آ، مون کي به مرڻو آ. رب فرمائي ٿو جڏهن پوري زندگي غفلت ۾ گذاريندو، جڏهن موت مٿان ايندو ته ڇا چوندو؟ رب لولا اخرتني الي اجل قريب مولا مون کي مهلت ڇو نه ڏني؟ رب فرمائي ٿو مهلت ڏين ها ته ڇا ڪرين ها؟ چئي ٿو فاصدق خيراتون ڪيان ها واڪن من الصالحين. صالحن مان ٿيان ها. ڀلا سچي ٻڌاء جو قرآن تي دل ٺريو ٿي نه؟ ڪنهن جي ڪنهن جي ٺري ٿي؟ مصر جو وڏو قاري هو قاري عبدالباسط. توهان ٻڌو هو؟ نه ته جن نه ٻڌو آ انٽرنيٽ تي ٻڌو. چوٽي جو قاري هو. ان قاري صاحب جو انٽرويو پئي ورتئون قاري صاحب اسان کي قرآن جو ڪو معجزو ٻڌايو. قاري صاحب چيو قرآن جا معجزا ته گهڻا آهن پر مان توهان کي هڪڙو ٻڌايان ٿو. اخبار ۾ پراڻي دور ۾ به ڇپيو ۽ هاڻي به انٽرنيٽ تي اهو ڏيکاريون ته قاري صاحب چئي پيو ته منهنجي مصر ۾ هڪڙو وزير هو. ان وزير کي هڪڙو دفعو ٻاهرين ملڪ ۾ غير مسلمن جي ملڪ ۾ وڃڻ ٿيو. اتي جو پهتو ته ان غير مسلمن چيو، توهان جي قرآن ۾ ڇا آهي؟ توهان جي قرآن ۾ ڪجهه آهي ئي ڪونه. ان مسلم وزير کي ڏاڍو ڏک ٿيو. آيو مصر ۾ مون وٽ. مون کي چيائين، قاري عبدالباسط ٽڪيٽ تنهنجي مان ٿو ڀريان، هل ته توکي هن ملڪ ۾ وٺي هلان ۽ غير مسلمن کي ٻڌاء ته الله جي قرآن ۾ ڪيڏو نه پاور ۽ طاقت آهي. چئو سبحان الله. هٿن کي کڻي چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. قاري صاحب چئي ٿو مان پهتس الله جي قرآن جي تلاوت ڪيم. ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم. چئي ٿو رڪوع پورو پڙهيم اکيون ٻوٽي پڙهيم پر جيڏي مهل اکيون کوليم ته غير مسلمن جي اکين مان به ڳوڙها جاري ها. ڏاڍيان چئو سبحان الله زور سان چئو سبحان الله هٿن کي کڻي مٿي مٿي کڻي چئو سبحان الله. رب ڇا ٿو فرمائي ته الله فرمايو موت اچڻ کان پهريان خرچ ڪري وٺو جڏهن موت ايندو پوء ڇا چوندا منهنجا مولا اسان کي ٽيم ڏي ها. ڀٽائي فرمائي ٿو جڏهن سائينء پئي سڏ ڪيئي. تڏ ٻڌي نه ٻوڙي. پنج وقت مسجد مان ڇا پئي آيو ته اچو نماز تي. توجه ئي. فرمائي ٿو جڏ سائينء پئي سڏ ڪيئي، تڏ ٻڌي نه ٻوڙي. پلو ڄام پرل جو جهلي نه ڊوڙي. هاڻي ناڪ نڌوري پئي رڙن ۾ ريهون ڪري. ابا ڀٽائي کي مڃون ٿا نه؟ هن مهيني ۾ ڀٽائي صاحب جو عرس هو. الحمدلله ڀٽائي سني آ. ڏاڏا چئو ڀٽائي سني آ ۽ ان جي شعرن مان ثابت ڪري سگهون ٿا. سنين جو ڇا عقيدو آ ته نوابشاهه مان مديني واري کي سڏ ڪر مصطفيٰ ٻڌي ٿو. ها يا نه ڪونه ٿو ٻڌي زور سان چئو ٻڌي ٿو يا نه؟ ڀٽائي سڏ ٿو ڪري تون صاحبزادو سپرين آ نسورو نوڪر. فرمائي ٿو تون صاحبزادو سپرين آ نسورو نوڪر بيحد ڪيان بندگي هٿ ٻڌي حاضر آقا مون تان مهر نظر پريم لاهج پائجي. فرمائي ٿو مديني جا شاهه. سڻ اسان جا سڏڙا. تصور سان جيڪڏهن ڪنهن شيء کي ٻڌبو نه باقي هاڻي ملي تقرير ڪري جان ڇڏي ته اٿون ائين نه ٿيندو ڪم. اکين کي ٻوٽي تون به حبيب کي سڏ ڪر. فرمائي ٿو مديني جا شاهه سڻ اسان جا سڏڙا. ڪارڻ رب الله سگهو رسج سپرين. وري چئن يارن کي به بيان ڪيائين. ابا چئن يارن سان پيار اٿو يا ڪونه اٿو؟ سڀني جو پيار آ. وڏي فرمائي ٿو جوڙي جوڙ جهان جي پاڻ ڪيائين پروار. هادي حامي هاشمي سردار سردار سهڻي صحابن سٿ ۾ مج مسجد مڻيادار چارئي چڱا چوڌار هئا هيڪاندا حبيب سان. الله فرمايو موت ايندو. ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها موت پوئتي هٽندو ڪونه. ڇڏ غفلت اٿي جاڳ جاني دنيا ٿئي دار فاني. ڪڏهن سوچيو اٿئو سائين؟ ڇڏ غفلت اٿي. گهڻو ٽيم ڪونه ٿو وٺان پريشان نه ٿيو زور سان سبحان الله چئو ٿڪ لهي ويندو. ڇڏ غفلت اٿي جاڳ جاني دنيا ٿئي دار فاني. صحيح بخاري شريف ۾ حديث آ حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما نبي سائين جو غلام. چئي ٿو مان بيٺو هوس، سائين آيا، منهنجي ڪلهي کي ورتائون. ابا جنهن ڪلهي کي نبيء جو هٿ لڳي ڇا ٿا سمجهو؟ فرمايو، عبدالله بن عمر، ڪن في الدنيا ڪانڪ غريب او عابر سبيل وعد نفسک من اصحاب القبور، عبدالله بن عمر جي منهنجا سائين دنيا ۾ ائين رهه ڄڻ مسافر. ابا هينئر مان آيو آهيان توهان وٽ مسافر آهيان نه، ايندس وري به هليو ويندس. فرمايو، دنيا کي پنهنجو وطن نه بڻاء ۽ جيئن رستي تي لنگهندڙ سخي ڄام ڏاتار جي رستي کان لنگهي وينداسين وري اچون يا نه اچون. دنيا ۾ نبي سائين فرمائي ٿو ائين هج ۽ پنهنجي نفس کي قبرن وارن مان سمجهه. حضرت عبدالله بن عمر ڇا چوندو هو؟ فرمائي ٿو، اذا امسيت فلا تنتظر الصباح واذا اصبحت فلا تنتظر المساء فرمائي ٿو، جڏهن صبح ڪيو ته شام جو انتظار نه ڪيو، جڏهن شام ڪيو ته صبح جو انتظار نه ڪيو، ڇو ته خبر ئي ڪانهي ته صبح تون جيئرو هجين الائي نه هجين. ڇڏ غفلت اٿي جاڳ جاني دنيا ٿئي دار فاني. مون تازو هينئر هڪڙي ڪتاب ۾ پڙهيو، هڪڙو بادشاهه هو، رب هن کي ڏاڍو مال ڏنو، ڏاڍو مال ڏنو هئائينس. هڪڙي دفعي پنهنجي نوڪرن کي چيائين ته ڀاء دنيا جو سڀ کاڌو گڏ ڪيو. سبزيون سڀ گڏ ڪيو، گوشت سڀ گڏ ڪيو، دنيا ۾ جيڪا به شيء خدا خلقي آ، پئسا مان ٿو ڏيان، وٺي اچو، ٺاهيو ته اڄ دعوت ٿا ڪيون. جاڳو پيا سائين. ان جون ٻه وڏيون، وڏي هڪڙي ماڙي جي اميرن جي وزيرن جي هوندي آ، هيڏي توجه ڪجو غور سان. کاڌا تيار پيا ٿين، پنهنجي تخت تي اچي ويٺو. نفس کي پيو چئي، نفس! اڄ مون تنهنجي لاء هر نعمتون گڏ ڪيون آهن. هر نعمتون تنهنجي لاء گڏ ڪيون اٿم. پٽن کي ويهاري، نياڻين کي ويهاري، مائٽن کي ويهاري، دوستن کي ويهاري، عزيزن کي ويهاري، دنيا جو هر طعام تيار پيو ٿئي ويٺو آ. اوچتو دروازي جو ڪڙو لڏيو آ. پر ايترو ته تيز لڏيو آ جو ماڙي ڏڪي وئي آ. تخت لڏي ويو آ. نوڪر اٿيا آهن پڇن ٿا ڪير آهين؟ چئي ٿو پنهنجي مالڪ کي سڏ ڪيو ان ۾ ڪم آ. چئي ٿا تون وري ايترو وڏو ٿي ويو آهين تنهنجي ڪري اسين پنهنجي مالڪ کي سڏ ڪيون؟ تنهنجي ڪري سڏ ڪونه ڪنداسين. وري ٻيو دفعو دروازي کي ٺڙڪائي ٿو. پهرين کان وڌيڪ پوري ماڙي لڏي وئي آ، تخت تان اٿيو آ، تلوارون هٿ ۾ کڻي، هٿيار هٿ ۾ کڻي وڙهڻ پيا اچن، چئي ٿو پنهنجي جاء تي بيهي رهو، خبر اٿو مان ڪير آهيان، مان موت جو ملائڪ عزرائيل آهيان. مالڪ کي سڏ ڪيو هن جي ساهه نڪرڻ جو ٽيم آ. چئي ٿو منهنجا کاڌا تيار پيا ٿين، دنيا جون نعمتون ته کائڻ ڏي، پئسا وٺ، مال وٺ، ملڪيت وٺ، زمينون وٺ، چئي ٿو مون کي ڪجهه نه کپي، کپي ته تنهنجو ساهه کپي. ڪجهه نه کپي، ساهه تنهنجو ڪڍڻ آيو آهيان، مان عزرائيل آهيان. چئي ٿو هن مال تي لعنت آ، هن پئسن تي لعنت آ، هن دنيا جي لذتن تي لعنت آ، جن مون کي خدا کان غافل بڻائي ڇڏيو آ. الله تعاليٰ مال کي ڳالهائڻ جي قوت ڏني آ. مال چئي ٿو اسان تي لعنت نه ڪر، رب تو تي مهرباني ڪري مال تنهنجي حوالي ڪيو ته غريبن جي مددگاري ڪر، مسڪينن جي ياوري ڪر، بيواهن جي واهر ڪر، تو الله جي راضي ڪرڻ جي بجاء پنهنجي نفس جي خواهشن ۾ مال کي لٽايو، هاڻي موت مٿان آيو اٿئي، توکي هاڻي يادگيري آئي. تڏهن مان توهان سڀني کي عرض ٿو ڪيان ته ڇڏ غفلت، اٿي جاڳ جاني دنيا ٿئي دار فاني. نيٺ اڄ يا سڀاڻي. ڪنن کي کوليو. نيٺ اڄ يا سڀاڻي لڏيندين گهر ۽ زال ٻچڙا ڇڏيندين. ٿيندي پيارا وڏي پريشاني دنيا ٿئي دار فاني. ويا ڪاڏي خدا جن سڏايو ٿي پنهنجي پاڻ کي تن پڏايو. جاڳو جاڳو جاڳو. حضرت عبدالله بن عباس چئي ٿو، مان مسجد نبوي ۾ آيس، سهڻا نبي هڪڙي کي نصيحت پيا فرمائين، اغتنم خمسا قبل خمس، شبابک قبل هرمک، صحتک قبل سقمک، فراغک قبل شغلک، حياتک قبل موتک، غناک قبل فقرک. لفظ نبيء جا وڻيو يا ڪونه وڻيو؟ ته پنجن شين کي پنجن کان پهريان غنيمت ڄاڻ. حبيب ڪهڙيون؟ فرمايو حياتيء کي موت کان پهريان. مرڻ کان پهريان حياتيء کي غنيمت سمجهه. مسڪينيء کان پهريان شاهوڪاريء کي غنيمت سمجهه. صحت بيماريء کان پهريان صحت کي غنيمت سمجهه. هڪڙي اردوء جو شاعر ڊاڪٽر طاهر القادريء جو هڪڙو شعر آ، فرمائي ٿو، تيري هوتي جنم ليا هوتا، تيري هوتي جنم ليا هوتا، تيري هوتي جنم ليا هوتا، ڦر ڪڀي تو آقا تجھي ملا هوتا، ڦر ڪڀي تو. ابا نبي سائين جي هوندي جي ڄمو ها ته مهرباني ڪانه ٿئي ها. ڳالهايو ڪونه ٿا الائي ڇو؟ پر اڄ به اسان جو نبي مهربان. هڪڙو شخص مليو چي مان غريب هوس، مسڪين هوس. جن جو گاهه ڪندا هئاسين، وڙهندا ها، اڄ اسين انهن جا زميندار آهيون چئي پيو. چي ته مان توهان کي پنهنجي راز جي ڳالهه ٿو ٻڌايان، هينئر مان انهن جو زميندار آهيان جيڪي مون سان وڙهندا ها. سائين تنهنجو راز ڪهڙو آ؟ چئي ٿو هڪڙي مجلس هلي پئي. ان محفل ۾ مجلس ۾ هڪڙي نعت خوان نعت پڙهي ۽ سهڻي نبي کي سڏ ڪئي يا رسول الله! منهنجي جهوليء کي به آباد ڪيو. چئي ٿو مان غريب هوس رڳي جهوليء کي هينئر جهليو. جهوليء کي جهليم. خدا جو قسم کڻي ٿو چئي ان ڏينهن کان وٺي ڪري ڪڏهن به بکيو ناهيان پر ايتري قدر جيڪي گاهه تان وڙهندا ها اڄ اهي منهنجا هاري لڳا پيا آهن. يا شفيع الوريٰ يا نبي مصطفيٰ يا شفيع الوريٰ جاڳو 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 يا شفيع الوريٰ يا نبي مصطفيٰ هڪ نگاهه ڪرم سان تي ڪر سهڻيا صدقا حسنين دا. ٿڪجي پيا هوندا ته پٽياوان. صدقا حسنين دا صدقا مولا علي ڪر the ڪر the ڪرم the نظر سهڻيا. ڀلا منهنجو عقيدو ڪهڙو آهي ٻڌايانو. منهنجو نبي پاڪ جي قطري کي ڏسي نه قطري کي سمنڊ ڪري ڇڏي. توهان جو ڇا عقيدو آ؟ فرمائي ٿو تون جي ويکي ته دريا، تون جي ويکي ته قطرا سمندر ڪرين، آء سائل نون پل وچ سڪندر ڪرين. جاڳو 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 تون جي ويکي ته قطرا سمندر ڪرين آء سائل نون پل وچ سڪندر ڪرين صدقا حسنين دا صدقا مولا علي ڪر the ڪر the ڪرم the نظر سهڻيا. سائين فرمايو، پنجن شين کي پنجن شين کان پهريان غنيمت سمجهيو. حبيب ڪهڙيون؟ فرمايو، موت کان پهريان حياتيء کي، بيماريء کان پهريان صحت کي، مسڪينيء کان پهريان اميريء کي، فراغت، شغل، کان پهريان فراغت کي. اي دنيا ۾ رب جون نعمتون هن، پوء انهن نعمتن کي اجايو نه وڃايو. جواني شراب نوشن ۾ نه وڃايو، جواني زناڪارن ۾ نه وڃايو، جواني خدا کي ناراض ڪرڻ ۾ نه وڃايو، الله جي ياد ۾ گذاريو. انشاء الله هن دنيا ۾ به ٻيڙو پار آ ته اڳين دنيا ۾ به ٻيڙو پار آ. علماء فرمائن ٿا سڪندر بادشاهه جنهن کي رب پوري زمين تي حڪومت عطا ڪئي. جڏهن 27 سال عمر ٿي موت اچي ويو. موت مٿان اچي ويو. پنهنجي امان کي ٿو گهرائي امان جڏهن مان مري وڃان ڪفن ڍڪايو جنازو تيار ٿئي مون سان گڏ پئسن جا اناجن جا فوجن جا لشڪر هلن ۽ منهنجي ٻنهي هٿن کي ڪفن مان ٻاهر ڪڍيو وڃي. ماء ٿي پڇي پٽ ائين ڇو؟ فرمائي امان دنيا ڏسي ته جي سڪندر پئسي سان جان بچائي ها ته به بچائي نه سگهيو. مال سان جان بچائي ها بچائي نه سگهيو. لشڪر سان جان بچائي ها بچائي نه سگهيو. عمر وئي اجائي، عمر وئي اجائي، دنيا جي فڪر ۾، نه ڪيوسين عمل جو اچي ڪم قبر ۾. ادا اهي باغ بنگلا ۽ محلاتون ماڙيون جني ڪاڻ ٿا جان سورن ۾ ساڙيون مڇر کان به گهٽ هن مڇر کان به گهٽ هن خدا جي نظر ۾ نه ڪيوسين عمل جاڳو نه ڪيوسين عمل جو اچي ڪم قبر سگهو ڪر ادريس سايو سفر جو سدا رهه ٿي خادم تو دلبر جي در جو ايندو بس اهو ڪم ايندو بس اهو ڪم قبر ۽ حشر ۾ نه ڪيوسين عمل جو اچي ڪم قبر ۾. خدا جي بزرگن بادشاهه پير سان محبت اٿو نه؟ سڀني جي محبت آ. پوء عبادت وري ڪيڏي اسين ڏسون رڳي محبت ٺلهي. ڪونه ٿا سمجهو سائين. چي سائين مان تو تي مريو ٿو وڃان پر تون جيئن چوندين تيئن ڪونه ڪندس. اها محبت ڪهڙي آ؟ بادشاهه پير جي عبادت نهاريو ۽ مقام ۽ مرتبو. هڪڙو شخص آيو سائين رات بابا خواب ۾ ڏٺم جهنم جي عذاب ۾. مهرباني ڪيو دعا فرمايو. سائين فرمايو منهنجو مريد هو. سائين نه. ڀلا منهنجي پويان نماز پڙهي هئي؟ سائين مون کي خبر ڪانهي. ڀلا منهنجو ديدار ڪيو هئي؟ سائين مون کي خبر ڪانهي. ڀلا منهنجي مدرسي ۾ آيو هو؟ سائين مون کي خبر ڪانهي. ڀلا منهنجي مدرسي جي گهٽيء کان گذريو هو؟ ها سائين هڪڙو دفعو بابا ۽ مان اوهان جي مدرسي جي گهٽيء کان گذريا هئاسين. سائين فرمايو بس. قلائد الجواهر عربي ۾ ڪتاب آ ان ۾ اها ڪرامت مذڪور آ. سائين چئي ٿو بس هي آيو گهر خواب ۾ ڏسي ته پيء جنت جي باغن ۾ ويٺو آ. پڇي ٿو ته بابا هيء مهرباني ڪيئن آ؟ فرمائي ٿو ببرڪت سيدنا عبدالقادر الجيلاني هيء برڪت آ ته عبدالقادر جيلانيء جي آهي. مڃو يا نه يارو اوهان جي آ مرضي اسان جو ته نعرو جيئي دستگير آ. دستگير سڀني جو آ. نقشبندي به دستگير جا غلام، قادري به دستگير جا غلام، چشتي به دستگير جا غلام، سهروردي به دستگير جا غلام، شاذلي به دستگير جا غلام، ڪنهن جي ٺيڪيداري ڪانهي دستگير تي، دستگير سڀني جو آ. ڏاڏي جو دستگير اکر نو انهيء جي. اسم ۾ اچن ٿا، ڏسون ٿا ته عاشق اکين تي رکن ٿا، سياڻا ته ويا سمجهي آهن لفظ ليڪن جاڳو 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 چرين جو ويچارو جيئي دست. خير جي، بس هڪڙي ٻه ڳالهه ڪري وٺان. پاڻ 40 سالن تائين عشاء جي وضوء سان فجر جي نماز پڙهي. گهڻن سالن تائين سائين؟ اسين ڀلا هڪڙي رات کڻي عشاء جي وضوء سان فجر پڙهون ته وضو بيهندو ڪٿي؟ سبحان الله. 40 سالن تائين عشاء جي وضوء سان فجر پڙهي. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه، علامه آلوسي بغدادي وڏا عالم آهن، انهن پنهنجن ڪتابن ۾ لکيو ته جڏهن پڙهي فارغ ٿيو، سهڻي نبي زيارت ڪرايس. خواب ۾ نه اکين هنن ظاهر نه اکين سان. فرمايس اٿي بيهه، تقرير ڪونه ٿو ڪرين؟ چي نانا ڪي تقرير ڪيان؟ مان پري جو جيلان جو فارسي منهنجي زبان هي عربي وڏا وڏا فصيح بليغ مان تقرير ڪونه ٿو ڪري سگهان. فرمايو ڊڄ نه وات کول ته تنهنجي وات ۾ مان پنهنجي امانت وجهان. وات کولي ٿو سهڻي نبي پنهنجي وات جو پاڻي وڌو. هڪڙو دفعو ٻيو دفعو ست دفعا پاڻي وڌو. فرمايو هل تقرير هلي ڪر. علماء لکيو آهي ته جڏهن اسان وهي جيڪو جلسو ٿيو آ توهان کي دعوت ملي اشتهار مليو اعلان ٿيا پوء آيا هو نه جاڳو پيا الائي ستا پيا هو. بادشاهه پير فرمائي ٿو نه اشتهار ڇپيا نه اعلان ٿيو نه دعوتون مليون ٻاهر نڪتس مون کي چون پيا عبدالقادر تقرير ته ٻڌاء. تقرير ته ٻڌاء. علماء لکيو ته ان ڏينهن دنيا وارن اعلان نه ڪيو، الله جي ملائڪن اعلان ڪيو ته بغداد وارو، او مولوي او مفتي او فقيه او پير او فقير او اڄ پنهنجي مسندن کي ڇڏي ڪري جامع مسجد ۾ گڏ ٿيو ته محمد عربي جو ٻچو عبدالقادر تقرير فرمائيندو. چئو سبحان الله. سائين آيا منبر تي ويٺا. پر اهي ته لهرايان پيو. وڏا وڏا عالم ويٺا آهن، فقيه، مفسر، محدث، مون کي ڪهڙي طاقت آ جو مان تقرير ڪيان. ته ٿوري دير کان پوء حضرت علي المرتضيٰ به آيو آ. چوي ٿو عبدالقادر، علي سان پيار اٿئو نه؟ اهل نظر ڪي آنک ڪا تارا علي علي اهل وفا ڪي دل ڪا سهارا علي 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 اهل وفا ڪي دل ڪا سهارا. اڪ ڪيف اڪ سرور سان رهتا هي رات دن جب سي جب سي جب سي هوا هي ورد همارا علي علي. سائين فرمايو عبدالقادر تقرير ڪر عرض ڪئي يا علي المرتضيٰ. ڪيئن تقرير ڪيان؟ سائين فرمايو وات کول ته مان به پنهنجي امانت وات ۾ وجهي. هڪڙو دفعو، ٻيو دفعو، ٽيون دفعو، چوٿون دفعو، پنجون، ڇهون. سائين ستون ڀيرو وات کولين ٿا، فرمائن ٿا نه. سهڻي نبي ست ڀيرا ادبا مع النبي صلي الله عليه وسلم سهڻي نبي جي ادب جي ڪري مان نبي جي برابر ناهيان نبي جو غلام آهيان چئو سبحان الله. دعا ڪيو الله سائين انهن بزرگن جي طريقي تي اسان کي عبادت ڪرڻ جي توفيق عطا فرمائي. امام ابو حنيفه 70,000 قرآن جا ختما ڪڍيا ۽ اسان گهڻا ٿا ڪڍون؟ ايترو خدا جو قرآن پڙهندو هو، رات جو قرآن پڙهندو روئندو هو. اوڇنگارون ڏئي روئندو هو، پاڙي وارن کي رحم ايندو هو ته امام روئي ڇو ٿو ايترو؟ حضرت ابوبڪر جي پٽ کي حضرت عمر چيو، بس آخري ڳالهه ٻڌو، ٿڪجي پيا آهيو، توهان به گهڻي ٽيم کان ويٺا آهيو، لنگر ڪيو اٿو الائي ڪونه ڪيو اٿو، ڳالهايو ته سهي، ڪونه ڪندؤ؟ يارهين جو لنگر سين ڪٿان موٽايو؟ سبحان الله، ڀلا ڪهڙي ڳالهه به ڪيم ياد اٿو؟ پوء اسان جا والد صاحب چوندا آهن بابا تقرير ٿي سي تقرير واهه جي مولوي ڪئي چي ڪيئن سي ٽين کڙڪائي ڇڏي ڀلا چئي ڇا چي اها خبر ڪانهي باقي ٽينن کي واهه جو مولوي کڙڪايو سو رڳي ٽينن جي کڙڪڻ ڏي زور نه هجي ڪجهه الله وارن جي ڳالهين ڏي به زور ڪيو. حضرت ابوبڪر جي پٽ کي چئي ٿو. مون ٻڌو آ، تنهنجي والد صاحب هڪڙو گهر ۾ ڪمرو ٺهرايو آ، خاص عبادت لاء ٺهرايو، مون کي ڏيکار مان ان ڪمري جو ديدار ڪيان. ثابت ڇا ٿيو ته الله وارن جي مقامن جو ديدار ڪرڻ به صحابن جي سنت آهي، چئو سبحان الله. ها سائين پردو ڪرائي اندر آيو. ڏسي ته ڀتين جي مٿان رت جا نشان لڳا پيا آهن. پڇي ٿو ته هي ڇا جا نشان آهن؟ چي سائين رات جو جڏهن بابا الله جو قرآن پڙهندو هو ته سندن جگر جا ٽڪرا روئندي روئندي ٻاهر نڪري ايندا هئا. علماء فرمائن ته حضرت عمر جي هنن جاين تي ڳوڙهن جا نشان هئا. پوء ڪڏهن ڪڏهن ڪک کي کڻي چوندا ڪاش مان هڪڙو ڪک هجان. دعا ڪيو رب اسان ۾ به خوف خدا پيدا ڪري. اسان ۾ به الله جو خوف هجي الله جو ڊپ هجي. رب ڪريم جن دوستن پروگرام ڪيو انهن جي رزقن ۾ روزين ۾ ٻچن ۾ مالن ۾ اولادن ۾ برڪتون عطا فرمائي. ماشاء الله ڪافي دير کان وٺي علماء ڪرام جو نعت خوانن جو اوهان پر جوش وارو انداز ٻڌو. رب ڪريم توهان سڀني کي خوش ڪري ۽ اها دلي دعا ته اهڙا پروگرام ٿيندا رهن ۽ آقا جا غلام ايندا رهن هتي به گڏ هتي دنيا ۾ به يا رسول الله زور سان چئو دنيا ۾ به ڪو ٿا چئو دنيا ۾ به آواز اسان نواب شاهه ته گڏ ۾ گڏ پڄي نه زور سان دنيا ۾ به. سائين ٿو چئي پير مٺا واري نعت ڪهڙي سائين. ٻه ٽي نعتون نه سائين. تون ڪل نبيان دا چنگا تون تاج ماڻي. آهي يا نه؟ تون ڪل نبيان دا چنگا تون تاج ماڻي. تاج ماڻي عرش معراج ماڻي. تون ڪل نبيان دا چنگا تون تاج ماڻي. سائين تون ام آمنه دي گهر آيا تيڪون دائي حليمه ڄايا. سائين تون ام آمنه دي گهر آيا تيڪون دائي حليمه ڄايا. تيڏا ساري جڳ تي سايا تيڏا ساري جڳ تي سايا تون تاج ماڻي تاج ماڻي عرش ۾ جاڳو تاج ماڻي تون ڪل نبيان دا چنگا تون تاج پير مٺا دا عرض ميڪون لاغر ڪيتا غرض اي حضرت پير مٺا.